پشتون قوم کا سلام پیش کرتا ہوں کہ ہر مشکلات باوجود یو درے رجی کرتا یو گر گئے بنا کتنا اور پورا دنیا کا کیا ثابت اکڑا کہ پشتون تو یو پلیٹ فارم میں نے جمعی یو قوت و مطلع پچا کرا نسی دن زد صبح الى شبہ کا ومریا ونن زوی و پشتون پا ازیان بانے در جنگی کے شکت کو اگر آئے اور دن دن بخشی ما دے پاتی صبحی سنگرم بیان کرے گا ما دے پاتی پانی بھی در اس کتاب کرے گا ودا تاسو تولو رو تو پاتی اخوانگو تھا کہ کلم پشتونانو ماندے یا صبح ماندے کہ دا سے خبر رہ گئے گا تولونا اول طالبان کے پاکستان کی بس پاڈی طالبان لیڈر احمد خان پر کر آگا دیا کہا نوٹس جمع ہو گیا تو دے پشتونو ماندے دے پشتونو ماندے وقشیوں دے مسلمی کی طرح گئی